باقي في السي فلان وراه هاك عطي 5 ملاير، هاك عطي 3 ملاير وروح استورد وروح. Non, il faut changer, c'est fini. Donc بالنسبة للسكن، هذا السكن عمر ما يتوقفش، وهذا التزام نلتزم به امام المواطنة والمواطن. الا سياسة السكن ما نحبسهاش، لان عندها المقاصد نتاعها اكثر من بناء سكن ورحله. ما نرضاش الجزائر اليوم باش ابناء عايشين في قربي، عايشين في براكه، وواحد عايش في بيت لاباس بها وفيها الضوء والتسخين وكذا. C'est deux générations, on crée le conflit, c'est une bombe à retardement. الناس يولوا يتكارهوا، هذا تعطيه فرصة والاخر ما تعطيهش فرصة. Donc le programme du logement fait partie du développement humain avant d'être un problème social. Donc on ira vers le logement. وراه سخرنا الاراضي، وغاديه وزارة السكن غادي تعاود تنطلق بالسكنات نتاعها sans problème، وما كانش مشاكل وما يستقامش الشيء اللي راهم يتكهنوا فيه الناس. Il me coûtera beaucoup moins cher que le gonflage des pneus.